11-دېكابىر زەيتۇنبۇرنۇ قارلىچەشمە كۈلتۈر مەركىزىدە ئىنسان ھەقلىرى جەمئىيىتىنىڭ رەئىسى مەھمەت قاراتاغ ۋە شەرقىي تۈركىستان مائارىپ دەرنىكى باشلىقى ھىدايەتۇللا ئوغۇزخان بىرلىكتە دۇنيا كىشىلىك ھوقۇق كۈنى خاتىرىسىدە ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىنىڭ دەپسەندىچىلىكىنى ئەسلىتىپ ئۆتتى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ھۆر داۋا پارتىيىسى ھەر ساھەدە، ھەر دەرنەكلەردە، مەسچىتلەر، مەكتەپ ۋە ئۇنىۋېرسىتېتلار ئالدىدا ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا كەلگەن زۇلۇمنى تۈركىيە خەلقىگە ھەر كۈنى ئاڭلىتىشنى كۈن تەرتىپكە كىرگۈزدى. شىنخۇا ئاگېنتلىقى 11-دېكابىر كۈنى تارقاتقان بىر خەۋەرگە قارىغاندا، خىتاينىڭ مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى تارقىتىۋاتقان دۆلەت گۆھەرلىرى ناملىق پروگراممىسىنىڭ ئىككىنچى پەسىللىك پروگراممىسىغا شەرقىي تۈركىستاندىن بايقالغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن ئۈچ پارچە بۇيۇم تاللىنىپ تونۇشتۇرۇلغان. خەۋەردە ئېيتىلىشىچە، ئۇلارنىڭ بىرى 1995-يىلى نىيە قەدىمىي قەبرىستانلىقتىن بايقالغان قەدىمىي توقۇلما بۇيۇملار، ئىككىنچىسى 1973-يىلى تۇرپان ئاستانىدىكى 206-نومۇرلۇق قەبرىدىن تېپىلغان خىتاينىڭ تاڭ دەۋرىگە ئائىت بولغان ياغاچ قونچاق، ئۈچىنچىسى تۇرپان ئىدىقۇت قەدىمىي شەھەر خارابىسىدىن تېپىلغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن خىتاي رىۋايەتلىرىدىكى ئايال ئىلاھ نوۋانىڭ رەسىمى ئىكەن. چەت ئەللەردىكى ئۇيغۇر تارىخچىلىرى مەزكۇر خەۋەردە تىلغا ئېلىنغان يۇقىرىدىكى ئۈچ ئاتالمىش ئارخېئولوگىيەلىك تېپىلمىنىڭ مۇستەقىل ئىلمىي ئورۇنلىرىنىڭ تەتقىق قىلىنىپ بېكىتىشتىن ئۆتمىگەن نەرسىلەر ئىكەنلىكىنى، ئۇلارنىڭ تارىخىي دەۋرى، ئارقا كۆرۈنۈشى ۋە سىياسەتتىن خالىي ئىلمىي يەكۈنى ھەققىدە خىتاي ھازىرغا قەدەر ھېچقانداق ئۇچۇر بەرمىگەنلىكى، بەلكى بۇلارنىڭ بۈگۈنكى كۈندە خىتاينىڭ سىياسىي تەشۋىقاتى ئۈچۈن قورال سۈپىتىدە پايدىلىنىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلماقتا. 8-دېكابىر ئۇيغۇر ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا ھىدايەت مەركىزىنىڭ رەئىسى فاتىق ئەپەندى ئۇيغۇر مەدەنىيەت كۆرگەزمىسىنىڭ ئېچىلىش پائالىيىتىنىڭ بېشىدا تەبرىك سۆز قىلدى. فاتىق ئەپەندى ئۇيغۇرلارنىڭ دەۋاسىنى ھەر ۋاقىت قوللايدىغانلىقىنى بىلدۈرۈپ، مۇھىم سۆز قىلغان ۋە ئەركىن سىدىق ئەپەندى بىلەن بىرلىكتە ئېچىلىش مۇراسىمىغا لېنتا كەسكەن. بۇ قېتىمقى پائالىيەتنىڭ تەشەببۇسكارلىرىنىڭ يەنە بىرى خانناز زۇبەيرە خانىم. ئۇ ئەسلىدە پاكىستانلىق بولۇپ، ئامېرىكىدىكى مۇسۇلمانلار مەسىلىسىنىڭ مۇخبىرى. ئافرىقا مۇسۇلمانلار ئىتتىپاقىنىڭ ۋەكىلى زەينەپ ئابدۇللا خانىم بىلەن ئۇيغۇرلارغا ياردەم قىلىشنى قولغا كەلتۈرۈش مەقسىتىدە ئۇيغۇرلارنى تونۇتۇش ئۈممەتلەر ئىتتىپاقى دېگەن گۇرۇپپىنى قۇرغان. ئاننا خانىم ئۇيغۇر مەسىلىسىگە پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئاتلانغان بولۇپ، بۇ يىغىندا ناھايىتى مۇھىم سۆز قىلغان. ئەگەر بىز ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن زۇلۇمنى بىر كۈن بۇرۇن توختاتمىساق، شۇ بىر كۈندە ئۇيغۇر قېرىنداشلىرىمىزدىن نەچچە مىڭى ئۆلۈپ كېتىدۇ، دېدى. ئامېرىكىدىكى ئەڭ چوڭ شىركەتلەردىن بولغان گوگول شىركىتى 2006-يىلى قۇرۇلغاندىن تارتىپ تور دۇنياسىدىكى ئەڭ ئالقىشقا ئېرىشكەن ئىزدەش تورى بولۇپ كەلمەكتە. 2010-يىلدىن باشلاپ خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇيرۇقى بويىچە خىتايدا مەنئى قىلىنغان ھەمدە پۈتۈنلەي توسۇۋېتىلگەن. يېقىندا گوگول شىركىتىنىڭ قايتىدىن خىتاي ھۆكۈمىتى بىلەن سۆھبەتتە ئولتۇرۇپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ تور تەلىپىگە ماسلاشقان يېڭى ئىزدەش سىستېمىسىنى ياساۋاتقانلىقى، بۇ يېڭى سىستېمىغا مەخسۇس سۈزگۈچ ئورنىتىلغانلىقى، بۇ ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىگە ياقمايدىغان بارلىق مەزمۇنلارنى سۈزۈش ئارقىلىق تور دۇنياسىدىكى ھۆكۈمەتكە بولغان قارشىلىقنىڭ ئالدىنى ئالماقچى بولغانلىقى ھەر قايسى ئاخبارات ۋاسىتىلىرىدا كۆپلەپ مۇنازىرىگە سەۋەب بولۇۋاتقانلىقى مەلۇم. گوگول شىركىتىنىڭ ئۇچار ئەجدىھا دەپ نام قويۇلغان مەزكۇر ئىزدەش سىستېمىسى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئالاقىدار تەرەپلىرى بىلەن كۆپ تەرەپلىمە مۇھاكىمە ئۆتكۈزۈش ئاساسىدا ئىشلەنگەن ئىكەن. ناۋادا ئۇ بازارغا سېلىنسا، پۈتۈن دۇنياغا دىكتاتورلۇق ۋە ھاكىم مۇتلەقلىقنىڭ ئەڭ تىپىك ئۈلگىسى بولۇپ تونۇلۇۋاتقان خىتايغا تېخىمۇ زور باستۇرۇشنىڭ يولىنى ئېچىپ بەرگەنلىكى باراۋەر بولىدىكەن. يېقىندىن بۇيان مۇشۇ ھەقتە بارغانسېرى كۆپلەپ ئوتتۇرىغا چىققان مۇنازىرىلەرنىڭ ئەڭ مۇھىم نۇقتىسى بولغان بۇ قېتىمقى گۇۋاھلىق بېرىش يىغىنى ئېچىلىش بىلەنلا گۇۋاھلىق بەرگۈچى شەخس گوگول شىركىتىنىڭ باش ئىجرائىي ئەمەلدارى ساندار پېچاينىڭ ئالدىغا تاشلاندى. بۇ قېتىمقى گۇۋاھلىق بېرىش يىغىنى ئېچىلىش ئالدىدا بىر قىسىم ئۇيغۇرلار يىغىن زالى ئالدىدا گوگول شىركىتىنىڭ ئۇچار ئەجدىھا ناملىق سۈزگۈچ ئىزدەش سىستېمىسىغا قارشى مەزمۇندىكى پىلاكىلارنى كۆتۈرۈپ پەيدا بولغان ئىدى. شۇنىڭ بىلەن بىرگە كۆپلىگەن ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ دىققىتىگە سازاۋەر بولدى. مەلۇم بولۇشىچە، گوگول شىركىتىنىڭ خىتاي بىلەن بولغان ھەمكارلىق مۇناسىۋىتى داۋاملىق دۇنيا ئاخباراتىنىڭ دىققىتىدە بولۇۋاتقان بولۇپ، بۇ ھەقتە قانداق ئۆزگىرىشلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا مىليونلىغان كۆزلەرنىڭ تىكىلىپ تۇرۇۋاتقانلىقى مەلۇم.